السلام علیکم گلیں راج۔ منی ہدا، زمین و آسمان و اولی مادنیں تراشکار، جہان گیش و گم است و نیست یکے پاسدار، ہراب و شر پولکار، من آدم و حوا چک، 1000 سال ءَ گیشیں کہ تئی ترانگ ءَ اے سر منی پہ شان ءَ سجدہ ءَ کپیت۔ من روچے 100 براں گلیں زمین پہ تئی نام ءَ بوستگ، وضو کتگ و تئی نبشتگیں کتاب چکتگ۔ تو سرجم ئے، سرجمی تئی ذات ءِ بر۔ من آدم و حوا ءِ جاہلیں یک چکے آں۔ وتی زمانگ ءَ من چنچو کرن بیت کہ سستگاں۔ من جاہل و گنوکیں مردمانی وتگڑیں تب ءِ مرید۔ زمینی لیکہاں چہ ڈالچار بیتگیں گنوک، چہ نیم راہ ءَ پشکپوک۔ من ءَ کواربکی کتابی گپاں سستگ چہ ترا، عجب تب ءِ اے سسگ گوں لچتگ۔ منی ہدا، من ءَ تئی ہستی ءَ گوں لہتیں جست است۔ تو آزمان و گلزمین ءِ مالک ئے، تئی دسترس ءَ ہمک چیز۔ گوشنت کہ زمین و آزمان تئی لوٹ ءِ پاسدار، و ہرچ کار بیت بزاں کہ حکم تئی۔ من ءَ بگوش، تئی چیر دستی ءَ گڑا کئے انت کہ پرک و بیر کنت؟ کئے انت کہ لہتیں لوگاں وشیانی ٹیکیاں روان دنت و لہتیں گس ءَ ابیتک کنت؟ کئے انت تئی بندہاں تئی رحمتانی گندگ ءَ چہ دارگ ءَ انت؟ چیا یک ماتے شادہانی وشی ءَ گل انت و مات سینگ ءَ لتارگ ءَ انت؟ ہزار چم تئی رحمتانی لوٹ ءِ ہاترا شلیت۔ ارس برے ترا تئی بندہانی پیریں دیدگاں نہ پر کتگ کہ حال گر تئی زمین تئی لاڑیں مردمانی دست ءَ چنچو کرن بیت کہ بزگ انت۔ تئی جوڑ داتگیں بتاں ابید ساہ ءَ آزمان ءَ ہچ نہ داتہ انگت ءَ۔ پہ سرتگیں یک نانی چنڈے ءَ کہ تپتگیں بدن بہا بہ باں، بہ لرزاں دست کہ شہار داتگیں پہ لنکہے کلنڈے ءَ چہ پروش بوارت للکئی پہ ترمپے آپ کجا بروت مردمے؟ کیا گوں دست ماں دست بہ بی ابید چہ اے زندگی ءِ ابرمی گماں؟ پہ دوست تانکیں مردماں، تئی لاڈ و زورناکیں بندہاں ہزار گم وتی کتا۔ منا بچار، بچار منی زمین چنچک بزگ انت۔ درآمدانی ٹولیاں تئی نام ءِ پشت ءَ گلزمین وتی کتا۔ گوشنت و کس اش جست نہ کنت۔ برنت و ہچ گپ نہ بیت۔ نگیگیں جاوراں مئے چک چہ زمین ءَ سستگاں، ودار ءَ عاجز و ابیتکیں چم کور بیتگاں۔ ہدا، اگاں تو گندگ ءَ ئے گڑا بگوش، تئی رحمتانی ٹیکیاں مئے ستکگیں گسانی ڈس چیا نہ رستگ انت؟ چیا تئی پرشتہانی بے وسیں قلم مئے بزگی ءِ کسہاں نہ کنت؟ کدی تو اشکنئے اے ارس شانیں دیدگانی بے وسیں گماں شپانی تہا؟ ہدا، ملوریں مردمانی ستک ءِ پسوا بدے کہ عرش درتگ گریوگا، کجام مات جند ءِ چک